السلام علیکم ویور، کیویں حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں مدثر بھٹی، تساں یوٹیوب چینل ݙیہدے پئے سرائیکی لڑکے۔ ویور، اڄ دی جیڑھی ویڈیو تھیندی پئی ٻہوں زبردست، پوری ݙیکھسو، کٹیسو نا۔ تے جیڑھا نواں بندہ ساݙا چینل ݙیہدا پئے، سب توں پہلے سبسکرائب کرے، لائک کرے، نالے کمنٹ کرے۔ تے ویور، تہاکوں اڄ ݙکھیندے پئے، اساں ویندے پئے مچھی دے شکار تے، تے سانپے کڈھدے پئے۔ اے ݙیکھو ویور، اے کڈھی ٻیٹھے سانپے۔ سانپے کڈھی ٻیٹھے ہیں۔ اچھا۔ تھوڑے جیہے کڈھݨے ہیں۔ اچھا، حالی تھوڑے ہن۔ ہاں۔ تے تساں اپݨے کڈھو نا۔ اساں ولا اݙے کڈھدے پئے، اݙے چھوہر ٹپے شپے مریندے پئن ویور، اے ݙیکھ گھنو۔ ہاں؟ ہک نکل آئے۔ اے ڈھیر ضرورت نہیں۔ اوئے، اتھوں نہ کڈھو، اوئے، اوئے۔ او اتھوں ویور، سانپے کڈھدے پئے ہیں۔ تے مچھی دے شکار ویندے پئے تے تہاکوں اڄ ݙکھیسوں مچھی شچھی دا شکار جیڑھے کریسوں نا، تہاکوں ݙکھیسوں۔ اے ݙیکھو ویور، اے سانپے اے نکلدے پئے، ݙیکھ گھنو۔ کاڈھے وڑدا پئی۔ اے وڑی اے۔ اے سانپے نے ویور، اے ݙیکھ گھنو، اے ݙیکھ گھنو۔ اے ݙیہدے پئے ویور۔ ݙکھا، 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 ݙکھا۔ ݙکھا۔ آکھے تھیلی ہے گندی ماری، ݙیکھ گھنو۔ چپ بھائی۔ ویور، اے ݙیکھ گھنو، اے سانپے کڈھدے ٻیٹھے ہیں۔ اے تھیلی ہے، وچ پیندے پئے، ویندے پئے مچھی دے شکار۔ تے سانپے کڈھدے۔ دعا کرو مچھی لڳ پووے ساکوں۔ محنت تاں کیتی پئے۔ کڈھ ٻیا ٹپا مار، ٻیا مار یار، کون اتھوں ٻیا۔ اتھاں ہی اور ہی کنڈل تے مار۔ یار، اتھاں ہی نا، سانپ اتھاں ہی۔ او اتھاں ہن پئے، ہن پئے۔ یار، ہن اتھاں ہن پئے۔ ویور، سانپے کڈھدے پئے ہیں، ݙیکھ گھنو۔ ݙٹھا وے؟ تلے پئی، تلے۔ اے ݙیکھو، اے نانگ دی کار ہوندن۔ اتھوں چا کڈھدے۔ مرو موئے ہے وی سٹی۔ کون ہی موئے؟ کٹے ہوئے وی چاہندے پئے۔ پائن اتھے ہی پائن سانپے ہی بھڄدے ودے وے۔ شدا وݙے پئی۔ اے کٹا ہویا ہے۔ آ شدا میں چا کے۔ ہاں، اتھے ݙے۔ ہاں، اتھاں ݙو آئے پائن۔ کڈھ، ہاں، اتھاں پائن۔ ویور، ایں پتہ لڳدے کتھاں سانپ نے، اے ݙیہدے پئے جیڑھے نا روڑیاں نکھے پئے نے جاں۔ اے اتھاں پتہ لڳدے بھئی اتھاں سانپے ہن۔ ایں پتہ لڳدے سانپیاں دا بھئی کیڑھی جاہ تے ہن تے کیڑھی جاہ تے نہیں۔ اے ویور جیڑھا ساکن سیلاب آئے، اے سیلاب دا پاݨی کھڑا وے، ݙیکھ گھنو۔ ہݨ تاں ڳئے سک تے ہے اوں سیلاب والا پاݨی ہے۔ ویور، اے ݙیکھ گھنو، ڳنا لڳا کھڑا ہے۔ ݙیہدے پئے وے۔ ڳنا تے حالی ہتھ کونی لڳا، حالی دیر ہے۔ تے اتھاں سانپے ہن کونا، گھٹ ہن۔ اتھوں وت آ ڳئے، اتھوں کڈھدے پئے، ݙیکھ گھنو۔ اے پاݨی چلدا پئے۔ پونگا ٹپدا کھڑا۔ ہاں؟ ہاں، او پونگا ہی ہے۔ ویور، اے ݙیکھ گھنو، تہاکوں ݙکھیندے پئے، پونگا ٹپدا کھڑا، مچھی دے جیڑھے ٻچے نا، اوہ ٹپدے ہن، ݙیکھ گھنو، اے ݙیکھ۔ پونگا ٹپدا ودا ہے۔ ویور، چھوٹیاں مچھیاں ٹپدے ودے، ایݙو اساں سانپے کڈھدے ودے۔ ویور، مچھیاں ݙیکھو، پونگے ودے ویور، اے ݙیکھو۔ اے ݙیکھو ویور، مچھیاں دے پونگے تہاکوں ݙکھاواں۔ اے ݙیکھو۔ میں ہݨ آپ چکڑ ہی وینا ویور۔ اساں ہݨ چھتے تئیں پڄے ہیں، چھتا بالکل ڈھہہ ڳئے، ݙیہدے پئے۔ تے اݙو ٹٻے شٻے نکلے پئن، تے اساں ہݨ اتھاں آئے کھڑے ہیں۔ اساں ڄݨ مزید دریا تے ونڄݨے، دریا سندھ تے۔ اے جیڑھا چھتے نا، چھتے تے آ ڳئے ہیں۔ ویور، اے رسی گھن آیا سے، دھاڳا کنڈی واسطے۔ اے بݨیندا پئے ٹکے، زیادہ نہ ٹکے مرے، تھوڑا ٹک یار۔ تھوڑا۔ اے ݙو ترے تے لڳے سہی۔ لڳے سہی۔ ویور، اے کنڈیاں دی ڈبی ہے۔ ݙیہدے پئے وے۔ اے کنڈیاں مچھی واسطے۔ اے ٻدھدے پئے ہیں، ٻدھے ہیں۔ ݙو ترے بݨا چا۔ ہکا بݨیسیں مرسیں اپݨی۔ اپݨی بݨیساں۔ تے ٻئی ساݙی کون بݨیسی؟ او توں آپ۔ نہ، نہ۔ ویڈیو بݨا کے نا۔ نہ، بݨا کے ݙیسیں یار۔ ویور، اے ݙیکھ گھنو، کنڈیاں بݨیندے پئے ہیں۔ اے کنڈیاں ہی مچھی آلیاں۔ اے ہی دھاڳا جیندے تے ٻدھیسوں۔ اے سانپا لیندا پئے تے اے ایݙو دریا پئے وے، اے ݙیکھ گھنو۔ ٻیا ساݙا بندہ ایݙو پھردا ودا ہے۔ اساں لڳے ڳئے سے اڳاں، تے موٹر سائیکل چھکا سی، ایݙے تلے کھڑا ہئی پتھراں دے۔ اساں اتے چڑھ ڳئے بند تے، اساں پرتے نکتھے ڳئے۔ اے ولا پھر رل کے والا، اے پچھوں ساݙے پھردا، اے ہݨ ایݙے ہی آ ڳئے۔ ایݙے کنوں دیوار دے ایݙے ہک ٻیا آیا کھڑا، او لئی پا کنڈی۔ تے اساں حالی بݨیندے پئے، اساں حالی ہݨ پہنچے ہیں دریا۔ ایݙے او جیڑھے نا ٻیڑی والے جیڑھے نا، ٻیڑی والے نے ہوئے ٹینٹ شینٹ اتھاں ٻیٹھے رہندے۔ تے او اپݨی بݨا کے لیندا پئے، ݙیکھ گھن ݙیکھ۔ تے ساکوں اپݨی آپ کوں بݨا کے لاوݨی پوسی او۔ ویور اے ݙیکھ گھنو، دھاڳا ٻدھ گھدا سے کنڈی نال۔ تے اساں ہݨ سانپا لیندے پئے ہیں۔ سانپا لا گھنوں تے ولا۔ اے ویور اے سانپا لڳ ڳئے، ݙیکھ گھنو۔ اے کانے ٻدھیج ڳئے۔ اساں ہݨ ویندے پئے دریا اچ سٹݨ۔ دعا کرو مچھی لڳ پووے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آ ویور اے سٹیج ڳئی۔ ویور اے ݙیکھ گھنو، ٻیڑا آندا پئے۔ تے اتے گݙی لݙی ودی ہے، گݙی ٹرالی دے اتے ولا داݨے لݙے ودن، گندم لݙی ودی ہے۔ حالی وݙا وانڈھا ہے تے زوم کیتی پئی ہے۔ پتہ نہیں پرتے ونڄݨا ہے یا اور تے آوݨا، اے پتہ کونی۔ اسیں ݙیہدے کھڑے ہیں کݙے ویندے۔ زوم کر کے بݨائی پئی ہاں۔ ویور ویندا پرتے پئے۔ تے حالی وݙا ٻہوں وانڈھا ہے۔ یا پکڑا ہے۔ اے ویور ݙیکھ گھنو، اے ٹٻی تے پکڑیندے ودن۔ اے کیوں؟ اے ویور ݙیکھ گھنو، مچھی پکڑیندے ودن، ٹٻی مار کے۔ دریا دے وچ بڑے بڑے، 40 فٹ جھکا ہے۔ ویور ݙیکھ گھنو، ڈھانڈ ہے وے۔ جھکا ہی ٻہوں۔ اے مچھی پکڑیندے ودن ٹٻی مار کے۔ ہاں، تے اساں پیسے اساں ݙیسوں کہ مل گھندے ہیں۔ اے ویور ݙیکھ گھنو، اے مچھی پکڑی۔ اے ہتھ نال پکڑی، ٹٻی مار کے۔ اے ݙمرا چنڳا ہے۔ استاد، اے کنڈی تے نہیں لڳدا انجا۔ اے ݙمرا چنڳا ہے۔ ݙیکھ گھنو چاچا پکڑی مچھی۔ شالا اے میاں۔ ݙیکھ کے پیر رکھ، زخمی تھیسیں۔ چیکدے ہیں نا۔ مجاہد بھائی تھیا۔ مجاہد ہووے۔ مجاہد مچھی تو چنڳی ہے۔ مجاہد پکے مجاہد۔ کتنے ویلو، کتنے کلو ہے؟ 500 روپے کلو۔ ݙوہاں مجاہد ہن، کھڳے ہن۔ اے 2 کلو تھیسی۔ نہ، نہ، اے تو 2 کلو نہیں۔ ہاں؟ ہک کھڳا رلا تے 2 کلو۔ ہاں۔ کلو، کلو دے کائے نہیں۔ کلو، 2 کلو تھی ویسا۔ اے با نہیں تھی، اے با والے۔ اے یار، او با ڈھیر ہے با۔ کھڳا رلا ݙے۔ چھوٹا مجاہد رلا، چھوٹے ݙو مجاہد ہوسن، ہک ہے۔ ہاں، مجاہد ٻیا کھڳا ݙے۔ یا ایݙو ترکڑی ہوسی دکان۔ ہاں، ہاں، تول والا کم ٹھیک ہے۔ تول گھنو ہی ٹھیک ہے، تہاکوں اعتراض ہے؟ نہ، نہ، ساکوں نہیں اعتراض۔ اے ویور مچھی لڳ ڳئی ساکوں، نانگ مچھی ہے، ݙیکھ گھنو۔ نانگ مچھی لڳی ہے۔ اے چھوٹا ݙیݙا داݨا تے اے کڈھدے پئے وت کڈھ گھنو۔ ہک مونگے بݨدی۔ ویور اے ݙیکھ گھنو، کھڳا لڳ ڳئے وے۔ ݙیکھ گھنو، کھڳا ہے نکا ݙیݙا داݨا۔ لڳ ڳیا ہے ساکوں۔ ویور اے ݙیکھ گھنو، کشتیاں کھڑیاں ہن، پر او ڈالا آندا پئے تے ایݙے رشکہ پھس ڳئے، کاٹھاں لݙیاں کھڑن۔ تے اے کشتیاں کھڑن جیڑھیاں دریا دے پروں ویندی عوام۔ اے ݙیکھ گھنو، اتھائیں سواریاں شواریاں اتھاؤں چیندن۔ تے پرتے ویندی عوام آندی ویندی اتھاؤں۔ تے پروں جیڑھی کشتی کھڑی او بݨدی پئی ہے، اوندی ریپیئرنگ تھیندی پئی ہے۔ تے اتھاں بݨیندا رہ ویندے، ترٹی بھنی جوڑی رکھدے۔ ݙیکھ گھنو ویور۔ دریا تے کھڑے مچھی دا شکار کھیݙݨ، لڳی ہے کشن، صرف ݙو داݨے لڳن نکے ݙیݙے۔ تے تھکے وینے تے ہݨ ویندے پئے اڳاں۔